النبض وانو كشقين ان شاء الله باذن الله كريم سلطان سليمان سلطان عربي في تلك الساعه قال يوم كان واه سلطان حيتبوش والله يا حيتبوش وعلى سلطان قال لي بالله يا دليو يلا بينا يتسوق وحويا انت اي بالبير عربي كواغي كواغا كواغا ارجيس كلام بدون انو سيستو نبض وبكتبوا سوا بكراتي ما كان تتجي بالله يا وحويا يا اخي كنت افكر صح كده يا بعض ما فهمت يا اخوي يا بعض مصاب يا جزاك الله خير ها ها ما شاء الله ما شاء الله السلام عليكم عليكم السلام ورحمه سلطان اكبر ابو سلام يا ادبان كاغه قادني ادبان كاغه قادني ادي قال ابو سلطان اكبر ابو سلام يا ما شاء الله الو ما مغلى ها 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 توس سلطان ارما انت هنا وعلى سعودي برنامج يكوده والله في ما جرت ها سلطان ارما وانا سعودي واخا وي سلطان واخ ان بدن اد كتلنيتي با دحاي ان ارنت ما تو ولا يا كو بدن لا اي جرت واخا وي ارنتي اد وي جوره كان لسي ان لهين هبر جعلي دغال با ليدين كلنيا وانا هبر جعلي دنتينا كرتا waa habar jecelay waxaan ku wariyay wax jilo gudboon karta maanta muusiyiintu doonayay inuu qeyro isku dhaca aan qoryaha la qaato ma taqaanaay kursigaan ku sii fadhiyi karaayo ku sii fadhiyo halkii uu taagan tirnaa maanta waa la hayaa sax maanta muuse sultan waa ognahay oo ma taqaanaay dadku markii hore ma heshiis ku wada joogan ama xaqdaha ku wada joogan muuse wadankaas xiligu qabtay ciidan ka Soomaaliland oo ku toogay waxa weeye ma taqaanaayay qaabkii dawladnimada lagu wareejiyay iyo dadka maanta halku dhigay naxam dad ahaan yaqiibkooda iyo ma taqaanaayay haddii dadku ama heshiis baa ku joogaan Soomaaliland hal wada aaminsanaado ama in la wada aaminsanaana waxa loo dhiibay dadka reer laascaanood iyo dadka ma taqaanaayay dheer Soomaaliland ka kala odhan oo heshiisa oo umad way nabadkooda loo leeyahay oo deegaankii xeeruhu nabadgudu nooliye ninkaas wadanka wuxuu ka geystay dadkii qiyamkoodu sultaanku dhintay aanu lama yaabanin muuse iyo koranka ninka koranka u bixisay waxa la yaabanahay qiyamkii dadka ninka ninka intuu halka wuxuu doono kasoo sameeyay oo tuuqo kara ka yimi laakaan intuu madaficda la dhacay haddana yiri anaga soo gelinay oo ciidankayga waday kareedada haddana sideed bilood inta dad marba xabad kala dhacay ma yiri rihi halka go'a cadu ku jira oo sideed bilood markuu ku tuurayo ma taqaanay haddana markii dambe uu qorsho la'aan ka soo baxay uu ragina barjibi ragina wax la laayay wax dhintay wax baxd lagu qabtay noqdeen maantana yasuuda fashilkii dhacay reer Soomaaliland ma waxan lahaa cilmi bay u qaadanayaan oo wax ay iska bartaan bay u qaadanayaan oo madaxdoodu u geysatay sax oo fashilku waa labo ama cilmi baa loo qaataayo waxba lagu gartaa nacam ama fashilku wuxuu noqdaa wax ma taqaanaayay uu qofka bini'aadamka isaga ato wax dhacay oo iska maalin laayo dhacay oo kasu kaga tagay sax meel la nasiidii uu qaatay ama maalin lay ka dhigtay waa gartay dadkiina qiyamkoodu waa dhintay oo kaasoo maanta u tarilay wasiirkii ciyaartiyo wasiirkii diinta ayaa u qaatay wasiirkii deegaanka bal abti waxaad ka warantaa waxaad nooga warantaa waxaan uu kala bedbedelay iyo siduu kala bedbedelay ya abti waxaan waadiga aqoon meesha buun iyo waxba cararayo buunin muxuu ka dhigay buunin wax macnaayo haddan suuldaan haddan dhegaysanay markii aad shidday barnaamijka oo la socdayba talaada halkan waxaan joogaa Columbus baan joogaa maasha Allah waa gartay marka suldaan waxa weeye maanta ninkaasi ninkii maanta ninkii fashilka dhigay ee ummada laayay ee dadkii dhiiggooda cabbay macallaha haddii dadkii dhawdu iska jeedinayo nacnimadu kaga daray baan la yaabanayo ina kaahina ugu sii fadhiyo baastan ugu sii fadhiyo meesha ajaayib weeyaan ajaayib dadkii deega usulta waliba dadkii deegaanka ee habar jecel u leeyahay macawisle noqod oo qoriya qaadka oo ina kaahiniyo muuse doona inta haraanayna dadka ku guraan nacam inta harayna inay dadka ku guraan bay doonayaan oo dadka naarna geliyaan dadka deegaanka ay walaalahooda dhulbaantay wada degan iyo habar jecelana ay
أدبك نحديقانو كتو خنو صمدو داني داني دقين صح ماشي أنا صوت ده محل جدوني يا برايا اللي جدوني يا طب كتير كودو بنتي إنا كاهين يا موسى يا باسط يا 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 وحى إنا كرنا إنا ماشي فديا اللي نقول دوري يا قرش كوسعنا يا واهم ما أنت صوت أنت كي حتيس أتقال لك أتقال حتيس النون مرة سمعت أي الدنيا إنا تقعد شو اللي تصل نون مروني سودان كار كار كليا نو هاي هديك الحجس لا يبلاي كليا بري هدا وتيا نو تيجي يقولي سودان كار حج سويدو باو تعلم دواي وده تيجي سكر حج سو وده ميدا أوتا ميدا أوتا لا سودان واحد ويا كار حج سوينو نبضين وكشقة يا وينو تطلع ولا لها سيدو نبض وصل خلقات لها أو بقول نبضين وكل ديج لها أو طبقة كوبختين لها أو حق إلهينا الشرف قد إله حق بنادك الشرف قد إله وكشقية صح تذكر تيجان كاي ولا لها سيدي له شتين لها نبض له وكشقين لها ومضى ولا لها سيدي نبض له سبوط بالي لها سلطان وانت كان حس انت اسم بلوك بون واحكا لقو لوك بون مانتا وحس كوتش كلو برناني مجرو عبرتش على عبرتش على نمحاد ورم لايك ساك سلطة واحد مسوي قبل جبينا يا كان حس إنه مدرك هذا اللي بيدوم بس شاع هبرش علىنا بس شاع هبرش علىنا واحد ليه هاي بس شاع هبرش علىنا واحد ليه هبرش علىه يتطع على القراء وإحنا واحد ويا وإحنا واحد رجوع وقسنا عليه نخش قيسنا عليه موسى نخش قيسنا عليه وإحنا واحد حقول هذا تيجان كذا دي الله صو ورضا وحبت تجعل لي ساعتي تذكر ترى دودن والبو كتي معطى أو أنك رجع إذا كيسيو وحوري عد كيسي شرب تيجي دفاع لا لكن كان واحد ويا أورش على السياسة بريد بوريا إلى كهني موسى مارتي لكش ويا متى سونك تمل لي أورش علىنا وأنا تيمر يا لول وأنا تيمر يا لول وأنا تيمر يا لول سلطان هل كي خوري مكابدين دولبانتنا وحن لي دولبانتو دولكي نوام هاي سلطان ماتا ويحي حق دفاع كعر ريسين يو ويحي مانت دولكي نوام جوتان إذا كنا نقول إنه عندنا قلنا بس أضف كان نبض خلاص نولع الدرب كينا أو كبر بدل ثم في عنا إذا كنا تشوشي بلايد لا أبغى تشعلنا بلايد هتشوشي تدف كنا بضم تدف كنا بضم بعدين قوم نعم دي نبض له وياه هنا وضع نولع ماي نعم نعم سلطان أباكو سلامي جزاك الله خير جزاك الله خير جزاك الله خير سلامي جزاك الله خير أباد ما سنت أغلى قال لك هدا كريغان وديا إلهي سجرانية ينصو ورية قوة ينصو ورية مركاك الحج يسو عديق أهلي كذب كي نو هريو كرية كذب ماما قاشي لوني قو قدن بيه بو حما لوني قو قدن بيه وقا الحبس لوني قو قدن بيه أحمد عمر سلطان واقف السلام واقف قابلني وشاه من دورنا يا شاه كان حتش اسمها دورنا لايد ابرجع لهم ها دورنا لايد بالوضاها وشاه سلطان واقف السلام يا مكاوري انت كنت سنتي انت كنت رمبا ما شاء الله مكاها كل جنرال انفورميشن هم كبدنا يا شاه من دورنا يا مكاوري هذا مكاوري هذا ممكن حتشنا أنت يا ذي أوراق واحد دينك دول بحنتة وحنا ورا الكلمو يو وضع عشاء يو وضع لحنش أنا هني نجمد حيان تقال نجمد حيو دباق فين نجمد حيسو مركا تقال كذا طيب كمانين سيدا نورا وش شغني waxaan wanaagahayna gurbaantay iyo harti iyo gadadisi iyo ciise iyo Soomaali oo dhan waxaan wanaagayna maayno dagaal maanta lagu jiray 2003 inagoo lixdankii qaadanay calanka 36 sanood iyo googo lixdankii ay idii xooluhu daaqi jireen oo sidii macwisleydii iyo reermeygiisa arkayaan waxa weeyaan waxaan hore loo arago hore loo maqal waana wax Soomaali ay ku eebaysan tahay oo waliba isaa ku eebaysan yahay isaa qoodan ay ku eebaysan yahay waayo qoodan imma qoon bay la sheeganaya marka
لكن وإن وراها يا دباستي يا حمانتي يا عدو أدين كود من وينوجي أبين لو توحى نسألك لي دينا نور الشيخ يسنو تاني شيري يدقى أو أرنتين وحكوب الصومالي أمحاني أو كاسية نيا اللي أفرت السنوات أي شريان يعني يقول لكم قوي قوي الصومالي لا ما حقصية وحن وجهوا جوا كرموا وحن اللي هو سيفل وور أو سيفل وور من نوره ده في بود سكسية دي ما كان قادر ناي أنا هو أنا ولي ببيع فرا إيه أنا يسوع تبني سد حريرة ووين أنا بقال ناي نمك يوروبا يا نمك حوصل لي ده هدو أي يسوع تري أنا قرده لي هدو إب إب بالي ده ساوث إيست أوف واحد جان نيجيريا وان وأنا حصل إنك سيدي بان سواي سنة بقول إياه كوب إياه تدوات اللهجلون والله جاهد لابودي واسم فان هذا نفس أنا سكوت على أسكولن إذا كون فان لي أو سوء أو سكدر أو سكيدا ما حد يبعثني والله يوم أنكو هذا وقت شيء وسكامس ما كا إبتاس وين هايسا وين هايسا تا وحن مرة لقينا إنه لقون سكون مقرن هاي ويسير إنه لكن إدوار أدوم كإدوار يبغوا إنه رأس قطع تلاوة تلاوة إنه رأس قطع سيد رسول الله إنه سيد بارقرا إنه شو أين أقولي إنه قلب حيني سيد إنه تط مسكح ده وآذ اللي ده تو إنه هاي إيه ولي عوان إنه هاي يقدر أو قرنجي في دعية الله كنا اللي بتشرو مركا 2003 اللي بتشرو مركا سودان سيرا رونتا دول بحانتي اي هرتي واي انالان اشين دارود كستها شكتا ولا علينا نهي اللهم صل على محمد بين لك لتجي مينو لكن دلال كان إسا قرون ايو حبرتش علينا ابان دولها كتا ميل تجي مايو ايغا امبي قدن بين إسايكو عمانيس برقي يلوح الولنشري لوبانتي يبغوا على كيرو قوي لوبانتي هبرش على أوان يتوه سوا لكن لوبانتي ما أنت هو اسمه شرف يسيبون ذي هاي ماسك عليك الشقيين أبهم بيتارين وارد الله شيء من الداعي إذا نرد على منه أو وح الله له وش أنا قصتين ما بدرس عني الكيناتشود هذا الكون أحسن وكشرف بدري متشو والذي يصلافك يو وحق الناشي وحقوها ديابر شعره